дуруд дӯстони азиз, як хабар дорам. аввал гӯш кунед, баъд аз он филмро тамошо кунед. барои гузаштан аз граница боз мушкилот доред, ман ба шумо тавсия медиҳам ки бо умед кор кунед. дар ҳақиқат мошинҳои хубу замонавӣ, муносибати хуби одамгарӣ аз тарафи умед ба шумо кафолат дода мешавад. вақто ки аз номи канали Фаррухи Неъмат гап мезанед, дарҳол нархҳо ба поён равона карда мешаванд. таҷрибаи хуби баланди ронандагӣ аз тарафи умед мушоҳида карда мешавад. ҳар замоне ки мушкилӣ доред, ҳар соате ки мушкилӣ доред, пас метавонед ки рақамҳое ки дар зер гузошта шуданд ҳатман занг зада мушкилии худро ҳал кунед. ҳоло як вақте омадааст ки мо хизмати худро қадр кунем. яъне чӣ гуна? ба мошинҳои хуби замонавӣ камфор бояд аз граница гузорем. ба ин хотир ба умед занг занед, мушкилии худро ҳал кунед. Я кам-то корам бисёртар буд, кам-то деркар меам шуҷон. Майли шуҷон, хай. Хоб. Бисёр монда шидем аз пишти кор. Сахт монда шидем, кам-то ҳаминҷа хоб мекунем, кам-то дам мегирем, баъд мехизем бо майда хона мерем. مرحبت. اینجا امضا بذارید و تا یک مدت شما هم حقوقی از شهر بیرون آمدن ندارید. مرحبت. اینجا امضا بذارید. دلتون که به پسرتون میسوخت به این حالت آمده نمیرسیدید. و شما رخصت. نمیدونم این کارو کنم یا نه. گپی هر کس رو گوش کردم در زندگی خطای کلان کردم. خوبترش این کارو نمیکنم. اکا شامس؟ لبای مهربان. شما چیکار میکنید اینجا؟ من به خبرگیری تو اومدم. یک مسئله وزنی دارم. تو میدونی وضعیتی مرا. چی گپ شده؟ خانه ای ندارم زندگی کنم. نانی ندارم که خورم. نزدیک کسی میروم مرا از پیش درش پیش میکنم. چی پرابلما داری اکا شامس؟ چیکار کرده؟ مهربان جان گوش کن. یک بار دیگه ما را با اکای فاروق روبرو کن. مطلب باید که اکای فاروق روبرو کن. تمام. مالی اکای شامس. من حتما این کارو میبینم. حتما امروز اکای فاروق رو میبینم و تو رو پرو میکنم. تمام. عجیب است نه؟ امروز بعضی مادرها فرزندان خود را بهاری بی تک تیله میدهند و بعد رویکنان و مویکنان در نزد سود یا پروکرور گریه و ناله میکنند که از این ورطه حرکت خلاص شوند. من همین را میگویم که قانون هیچ جنایتکار را بی جزا نمیماند.
کاش که بچه جان می آمدی زن میدادم که سندیات همه دیدم بچه جان جونی و چه خدا و پسرم نبازم زنم الو سلام بچه جان چخیر شما سلامتیتون سواد بچه جان جانی یا چه یادت کردم دیگه به من زنگ نمیزنید بچه جان مرا فراموش کرده سوز شما سوزین جانی یا چه جان چی؟ فهمت کردم؟ همی توجیکای خودمون فهم فریبت کردم؟ جانی یا چه خیلی بیو جان چی کار میکنه؟ جان فرق جان یکی بجه کار روی او پسر من رو خلاص کن من پیگر بنده پسر من خاکی پاید میشم فهم شوی حق رو نداره گیری من نمید اوچا گوش کن جانو پانو نکن همش تو نکنی گوش کن چی کاری میکنی نمیکنی من رو از اونجا خلاص کن من تو را گفتم همش باید بی تو همینطور تو سوزانی بچه جان بیا همینجا یگان کار را دیفته میتم به همینجا کار کده میگردی جانی یا چه خودت رو شروع نگه کن مالش خب نغز باشه نغز مونید یا خدایا تمام مردم غریب رو در پناهت خدا نگهبان شه مالش من تو دیدی فروخ جانم باش فروخ از تو خواهش میکنم آنچه خواه یک کاری کن که منی سو خلاص کنی جانم باشه شما درست هستید یگان جنایت به جواب نمیماند لیکن قانون باز جهت‌های سبکی خودش را دارد نیست البته میتوانیم که مثلا به حبس نه توسط جریمه نیز آزاد شویم همین طور نه این رو ما خوبتر میدونیم به فکرم بله در کدام صورت قانون میبخشد در آن صورتی که ما جواب کردارمان را داده باشیم جواب عملهای نامطلوبی خویش را داده توانیم اگر آن جنایت معمولی باشد خب توسط پرداخت ضرر مادی ما میتوانیم که سبکی بیاریم ولی شما نغز میدانید که قرض مونیست به 1 میلیون برابر است خب اگر شما قوت و قدرت کمک کردن داشته باشید تنها میتوانید که به مادرش کمک کنید ما یک قسمی آن مبلغ‌های گوییم که روی پوش نموده مادرش رو از حساب مالکیت شخصیشان به مردم رسوندیم پرداخت کردیم ولی یک قسم دیگرش مونده است شما امکان دارید که آن را پرداخت نمایید مالش اکا جان
برق است 500 سومونی؟ حالا اکم سوم روی نکرده است. این همه را از کجا میفته باشیم؟ البته من با خاطر خودم حرکت میکنم تا پگاه مبلغ قرضشون رو پرداخت کنم و رسیدش رو به شما آورده سپارم. خب اگر شما چنین خیرخواه باشید توانایی داشته باشید پس من به شما توصیه میدم که رفته به بانک دولتی که خودتون عرض میدونید مبلغ را سپارید اون چک یا خود رسید را گرفته بیارید ما هم با این حجت ها جابجا میکنیم و مادرش میتواند که در آزادی باشد. البته شما میتونید رفتن صورت حساب رو به من دید. خب رفتن صورت حساب البته که از من به شما رو میدهم. فاروق برای چی تو اینقدر انسانی خوب هستی؟ شما این بچه رو چخیل تربیه کردید، چخیل کلام کردید و من هم مادر بودم، من هم تولد کردم ولی مثل شما تربیه کردن نتونستم. اینقدر بدی هایی که من نسبتی تو کردم تو باشه دائما با من غمخوری میکنی. خوب حالا در اینجا رقم ها هست من شما اکبر بگوید شما میتونید با این رقم ها در بانک مبلغ ضروری را سپاریده رسیدش رو بیارید. البته تشکر زیاد. شما دید لیکن دانسته باشید منیس حتما حبس میشه چون که امکان هیچ بخشیدن یا اون که برخواه کردن زنهای رساندهش امکان نداره. دل جنایتی قانون است. خواهی که آزاد باشی همیشه پابند قانون باید باشی. بله ما در نزد قانون از موی سر هم گردن ما بزرگتر است. اینو دانسته گیرید. از این خاطر چی کاری که شما میدونید ما مانع بودن نمیتوانیم. خب ما از روی قانون میسنجیم. برای کار با شما شما دید خدا جون چی بلایی بود که به سر من آمد. این همه عیب خودم است، این همه پستی خودم است که برای پول مول شده. فرزندانم رو تربیه کردم نه خودم رو برای حراستی بوده تونستم. از شوهرم جدا شدم، از فرزندانم ماندم. مثل من آدمی پس نیست. خودم رو هرگز بخشیده نمیدم، هرگز خودم رو نبخشیدم. حتی برای خودم آبی دیگر اختارم. دکتر جان در دروازه کی بود است؟ بچه جان اکم سوم روی نکردم. برق چی آمده بود؟ میگوید که باید قطعه خاموش بکنم. 500 سومانی کار کرده است. چی کار میکنی؟ من اکتم زنگ زدم، کارهای اکتم بزیر خیلی علاجش رو میوی. زیغ نشده بچه جان همش میگذارد. من کار کرده ایستادم کو من آشرم رو تست درک بگیرم سومین برق رو پرداخت مینمایم. شما زیغ نشده بچه جان. مایلش رفته خوراک تیار میکنم بچه جان. مایلش خودم رو بخشیدن میتونم. فاروق برای چی من اینقدر انسانی بد هستم؟ برای چی اینقدر من انسانی پست هستم؟ تو باور میکنی حتی برای خودم گریه کردن نمیتونم، آبی دیدن رو برای خودم رزاندن نمیتونم. اینقدر بدیهایی که من نسبتی تو کردم تو باشی دائما برای من خوبی میکنی.
برای چی این کار من کردن نمیتوانم؟ آخه تو فرزند اپای من بودی. وای کفار خودم ببخشیدن نمیتوانم دیگه. حالا جان میگن دوست رو در روزی پستی میفهمی. این قدر گریه زیاد نکنید. این هم به خاطر مادرم است. شما از خون آن همون مادر است. با همین خاطر رفتیم خدا جان. الو سلام علیکم اکا فاروق. سوزن اکا خوبین؟ رحمت اکا. بله خروجی آمدیم اکا به حد نازد تماشای گشت کرده آمدیم. از سیر گشت کرده آمدیم. بله اکا همه گفتهای شما رو اجرا کردم. بر با قربی نصیب باشه در تاجیکستان میرسه. بله هم مال کشتان گفته اما اکا. خوب من با نزد شما میامم اکا. خوب معلش اکا خوب. لابا مهربان من در جای کاری تو هستم بیو خوب تیسر بیو معنی اگر بدرالدینم بزودی بیاید همین هفته توی رو برپا میکنیم اگر که دیرتر بیاید نمیدونم سلام آقای فاروق. بونیربان چه سلامت خوشی؟ خروج خلایت رحمت اما نقص تنجی بید؟ تنجی زنگی فابری هستی یکو مشکلی هستی؟ راست دیگه با آقای فاروق آقای شمس رو دیدم آقای شمس رو پارو شدم خیلی حالتی بده شمس حالتش بده است؟ چکار کرده است؟ به خانه مونده است به پول مونده است خیلی حالت وضعیم قرار داره و ما صحبت کرد گفت از شما التجا میکنم مرا با آقای فاروق یک برو پارو کنیم با کجا روم دیگر با کی درد دلم رو گویم هیچ کس به زنگ هایم دیگر جواب نمیدهد آن دوگانه هایی که شب و روز با من بودن دیگر تلفن هایشان را نمیبردارم صد افسوس که فرزند هایم هم از من رو گرداندند دیگر چیکار کنم با کجا روم غیر از همین لباس تنم دیگر هیچ چیز ندارم باز به نزد فاروق روم با کدام رو با این شرمندگی چخیل به نزد فاروق می روم شمس اصلا کینه گرفتن خصلت مردکی نیست بله لکن میگن که باید هر یک کس دوند پیش از کارش که با کی کار میکند مهربان بله از این خاطر من مقصدی او را میدونم چی هستی در من چندین نفر دیگر هم گفتن که خونه ندارد اقامت کنه خونهش رو خلا گرفته است خلا باشد مشکلات خودش از زمین تا آسمان است بله من در این باره همیشه فکر کرده بودم مهربان این کلید خونه رو حتما با شمس دی رو زندگی کند رنگ انسان گیره خودش همچون مردک قدم زند با تاکیدش که مهربان که یگان سامان از من قرضدار نیست فهمو که البته همه این
ба хотири рӯзҳои чи аст гузаштааст. Ман фаромӯш кардаам корҳои ӯро. Кайҳо боз рости гап хеле ҳолати вазмин дака, хеле ҳолати вазмин, хеле дард ғам мекаша, азоб мекаша. хоҳишу илтиҷо кард ки як бор маро бо Акай Фаруқ рӯбарӯ гардон. модари раҳматиам пеш аз гузаштаншон аз дунё таъкид ба таъкид манро мегуфтанд ки Шамсро дар зиндагӣ дастгирӣ кун. инқадар бадиҳое ки дар ҳаққи Фаруқ ман кардам. хешу табори худамро хешу табор написандидам. ба хонаи худ роҳ надодам. ҳатто саломи бечораҳоро алек нагирифтам. имрӯз бо кадом рӯ ман дар хонаи онҳо меравам? худоҷон мани шармандаро бахш. чӣ кор карданамро дигар намедонам. хайр чизи бодо бод. як бори дигар ба пеши Фаруқ меравам. хай шояд аз гуноҳам гузарад Фаруқ. охир ман холаи ӯ ҳастам ку. майлаш як бори дигар пӯсти беномусиро ба рӯям мекашаму ба назди Фаруқ меравам. дигар ҷои мерафтагиам надорад. ман наметавонам гуфтаи модарамро фаромӯш кунам ё аз хатти кашидааш берун бароям. албатта баъд меҳрубон Шамсро ба ҳоли худаш гузор, калидро дӣ. агар имконият бошад дар ягон ҷо гузор кам кор кунад. Бадруддинам имрӯз хушбахтона занг зад гуфт мебиём. агар Бадруддин биёяд бо беҳад хуб. масъалаи ан ҳамон тӯеро ки гуфтем ку шумоам бетараф набошед. ман гуфта будам модари духтарро ки чӣ чизе дар кораи рӯй хат кунад, ҳамашро ба Бадруддин ташкил карда. шумо дар ин бора фикр накунед Акай Фаруқ. агар Бадруддин бияраса насиб иншоалло ҳамашро дар муддати як ҳафта ҷамъбас мекунем. беҳтарин гӯш кун. ин ҳама мебело аз Беларусия Россия оварда шудаги аст на? ҳама молҳои Беларусия Россия. бале боз коре накунед ки сифати маҳсулот паст бошад. мардум ба мо бовар карданд. ҳаракат кунед ки ба боварии мардум бошед. Янис, як хеломонда ҳамашон наист. Напураги. Марҳамат, мирс. Ассалому алайкум. Ва алайкум. Мумкин? За што ши? Чиё навистанги? Навистанги? Тинҷа аст, бародар. Хуб. шумо тавассути ҷиянатон метавонед ки дар озодӣ бошед. вале пулис бо он ҷиноятҳои бешумори содир кардааш озод буда наметавонад. дар назди қонун ҳатман ҷои худро медиҳад. хушбахтона ҷияни шумо он маблағҳое ки бояд шумо пардохт мекардед дилашон сӯхт ба ҷои шумо пардохт карданд. лекин морис ҷиноятҳои хеле вазнин содир кардааст ки инҳо шумо хеле хуб медонед. огоҳ ҳам ҳастед а? аз боварии мардум тамоман берун набароед. ман дидам сифати хеле хуб нархҳоятро вақте ки харидоро мегӯянд тахфиф карда мешавад скидка мекунед. ин чизро ҳатман назорат кун меҳрубон. беҳад хуб сифати маҳсулотро дидам, аҳамият додам. хуб ба корхонаҳо шартнома кунем. мардум медонам маҳаллаи ҷои корамон куҷо ҳастанд. дар 46 микро район. хуб намазмонед Акай Фаруқ. барори кор меҳрубон. саломат бошед Акай. ту назорат кун. бале шакар. ҳалол бахиро. саломат бошед Акай. боқӣ мондаашон навис. ҳафтаи дигар суд ман
مادر و فرزند را تنها میگذارند تا اینکه شاید یکان سیر پنهانی داشته باشد. باز شما را منتظرم. اوچه گوش کن اوچه، چه کاری میکنی نمیکنی باید تو مرا از اونجا براری. خانه و درد رو میفروشی، از کجای پول قرض میکنی نمیکنی مرا گرفته برار، یا خودت رو میفروشی اوچه یا نمیدونم. گوش کن، اگر همین کار رو نکنی چی سیری که داری من گب نیستم به همین تکرار. گوش کن اوچه، تو مرا نقص میدونی، اگر که من حبس شدم توی هم حتما از کفای من حبس میشه. من نمیدونم چی کاری میکنی نمیکنی، قرض میکنی از من، چی کاری میکنی نمیکنی. تو باید من رو از اینجا براری. من باید حبس نشوم. من که حبس شدم تو هم حبس میشم. Akay şans? Akay şans. Akay şans. بخیر اکای نخوب با همی حل بمونی. یگان دارالیم دیگر نمان. چیزی که داشتم تو هم مرا بردی فروختی. دیگر هیچ چیزم نمان. قرضی تو فرمود پرداخت کرد. نسبت این قدر بدیهایی که من کردم باور کن دیگر هیچ چیزم نمانده است. غیر از این لباسی تنم دیگر هیچ چیزم نمانده است. تو گناهگاری رفته باز من قرض کن. ما با اکای فاروق هم مسئله گپ زده، مسئله تره گفت شمس ابوگه پای کارو شود و کلیتی خونه داد که من ای کلیتی خونه اکای فاروق داد که با شمس بده بگو پای کارو شود و ایرا برسون با شمس که شمس از من یگان تنگه پوچه قرضار نیست. شمس بگو مردک شود، مردک بود زندگی کنه و یگان کینه و یگان چیز ایو ندارم. اینا کلیتی خونه زندگی که چه خیلی میفورد با قدر امکان دستگیرید میکنیم. یگان کورا یگان چیزه یکی فقط ده حیات ایرا فراموش نکه، خیانت نکه، رستگو باش، رستقول باش، هیچ وقت خیانت نکه. اما که شمس همین گپایی بدانه که من اکای فاروق بطر از سنده مکم وکی خدا من نگه برد. اکای فاروق ما مردکم. ما در شما وعده میتونم که همین روز پس دیگه با یگون کاری با دست نمیزنم. ای پای زندگی میشم، ای پای کارو بور میشم. جانی منو خلاص کن، من میخوام دیگه برو حبس شما. بانک دیگر با من قرض نمیدهد. بانک دیگر با من قرض نمیدهد. این رو از یادم نبرد. من دیگر سی رو قپیده نمیتونم. تویم از قفای من حبس میشم. تمام. یا من رو از اینجا میبراری یا با من حبس میشم. تمام. گپی من یک تو. این چی مقصد داشته باشه؟ باز ما رو به نزدش دعوت کرد. به نزد من آمده گفت که این زن و فرزند داره. من چی کار میکنم؟ رفته با او میفهمونم که به حیات شخصی هر کس بازی نکند.
ҳамватанони азиз, ман Юсупова Ситора, элитни директори компания Faberlic, ҳамаи шумо занҳои хонашинро ба кор даъват мекунам. дар командаи ман зиёда аз 2000 нафар занҳои тоҷик кор мекунанд ва беҳтарин маошо мегиранд. шуморам яке аз онҳо будан мехоҳед ва зиндагии худро беҳтару хубтар кардан мехоҳед. марҳамат, дар номерои ман нависен. занҳои меҳрубон, барои ин корро пеш бурдан маълумоти олӣ доштани шумо шарт нест ва забони русиро ҳам донистан муҳим нест. муҳим он аст ки шумо телефони ба интернет пайваст дошта бошед ва халос. барои номнавис шудан дар компания Faberlic дар командаи ман, марҳамат, дар рӯи экран WhatsApp нависен. корро сода карда оддӣ карда мефаҳмонем, то ба қуллаҳои баланд расидан кӯмак мекунем. Лидеры, подтвердившие 4 звания. Юсупова Ситора, Юсупов Рейнджер.